بسم اللہ الرحمن الرحیم۔ ایک فرانس کا پادری تھا ٹیری جونز، اس نے قرآن مجید کو جلانے کی ناپاک جسارت کی تو ہندوستانی شاعرہ ایک لتا حیا اس نے کہا تھا جلانے سے جلے گی نہ مٹانے سے فنا ہوگی۔ کہیں بے شک۔ تلاوت کے لیے دعوت دینے لگا ہوں، لتا حیا نے کہا تھا کہ جلانے سے جلے گی نہ مٹانے سے فنا ہوگی، کسی طرح بھی ہوگا ناکام تکمیل شیطان کا۔ یہ قرآن ہے، یہ کلام اللہ ہے، اس کی خاطر تو کٹ جائے گا بچہ بھی مسلمان ہے۔ یہ ایک درس ہے۔ اب میں تلاوت کلام مجید فرقان حمید کے لیے دعوت دیتا ہوں۔ ایک خوبصورت آواز، ایک دل نشیں انداز، جناب محترم قاری ارباب سکندر صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ما كان على النبي من حرج فيما فرض الله له، سنة الله في الذين خلوا من قبل، وكان أمر الله قدرا مقدورا۔ الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله، وكفى بالله حسيبا۔ ما كان على النبي من حرج فيما فرض الله له، سنة الله بالذين خلوا من قبل، وكان أمر الله قدرا سنة الله في الذين خلوا من قبل، وكان أمر الله قدرا
وكفى بالله حسيبا ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا وسبحوه بكرة وأصيلا هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما تحيتهم يوم يلقونه سلام تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما والذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما تحيتهم يوم يلقونه سلام تحيتهم يوم يلقونه سلام
أجرا كريما. بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش الذي أطعمهم